لبنان روزنامه اطلاعات. اما ببینید یه مطلبی هم من خدمتون بگم بینندگان گرامی، پوزش میخوام که ادوان کمال پور گرامی سخن شما رو بریدم. ببینید شاهنشاه ما ایرانیان، همه ایرانیان رو دوست داشتن، از جمله ایرانیان یهودی رو بسیار دوست داشتن، بسیار به ایرانیان یهودی احترام میذاشتن، ولی بحث ایرانیان یهودی رو از صهیونیستا جدا کرده بودند. ایرانی ها رو اتفاقا روابط خوبی با بزرگان جامعه ایرانیان یهودی داشتند، بسیار احترام میذاشتند. زمانی هم که نزدیک به 80 سال پیش، 70 خورده سال پیش، در یک قائله ماجرایی به نام یوم فرهود، برید این رو جستجو کنید، مطالبش رو میبینید، در عراق نزدیک به 200 یهودی عراق کشته شدند، نزدیک به بیش از 2000 یهودی عراقی زخمی شدند و هزاران خانه و مغازه یهودیان عراقی نابود شدند و غارت شدند. بخشی از یهودیان نرفتن اسرائیل، نرفتن اروپا، نرفتن آمریکا، بخششون پناه آوردن به ایران و دولت شاهنشاهی ایران اون یهودیان رو پذیرفت. یهودیان رو پذیرفت، نگفت شما نیایید اینجا. حالا شما ما ببینیم تو این 41 سال 42 سال گذشته چند هزار ایرانیه، بحث ایرانیان یهودی جداست، خب اون قابل درکه، چند هزار ایرانی غیر یهودی در اسرائیل به عنوان پناهنده پذیرفته شدن، چند هزار. خب اینا رو شما باید توجه بکنید. اگه کشوری ادعای دوستی با ملت ایران رو داره، به روز سختی باید این دوستی رو نشون بده، روز خوشی که همه دوستن. شما یه سفره بندازید، یه میز بچینید، پنجره رو باز کنید، هوار بزنید که آقا خوراکی و نوشیدنی چیده شده، بفرمایید هر کی یه ذره رو داشته باشه میاد اونجا شروع میکنه خوردن و نوشیدن. ولی روزگار سختی و گرفتاری است که دوست باید خودشو نشون بده. برید ببینید چند هزار تا ایرانی غیر یهودی در اسرائیل به پناهندگی پذیرفته شدن. که اول ازتون خواهش میکنم ویدیو شماره یک رو اگه امکان داره بله نشون بدین. بله من این ویدیو رو نشون میدم. دوستان صحبت‌های شاهنشاه آریامهره به ما ربطی نداره، قشنگ گوش کنید، زیرنویس داره، ببینید قشنگ. Powerful video. I don't know if any of you have ever seen this. When Matt, our producer, showed it to me, it was the first time I had ever seen this video. This video is almost 40 years old. It was made in the late 1970s. It is a CBS interview with the late Mike Wallace, father of Chris Wallace, right? And Mike Wallace is Jewish. Chris Wallace is Jewish. I'm just setting the record straight. But this was a CBS interview with the Shah of Iran, who was in power at that time. And he made some comments about the power of Israel in America. This is, again, the 1970s. Jimmy Carter was in the White House. Watch this video. It is shocking. It's an eye-opener. You think the Jewish lobby in the United States is too powerful for the interests of Israel? I think so. Sometimes they are disturbing the interests of Israel. They're pushing around too many people. Well, why would the President of the United States pay attention to that lobby? They are strong. Strong in what sense? They are controlling many things. Controlling what? Newspapers, medias, Your Majesty, banks, finances, and I'm going to stop there. Well, now wait just a second. You really do believe that the Jewish community in the United States is that powerful? They make the media reflect their view of foreign policy? Mm-hmm. Yes. They do not report. We do not report honestly. Don't mix things, please. I don't say the media. I say in the media they have people. Not the entire media. Some newspapers will only reflect their views, yes. No. The New York Times, for instance, is owned by the Salzberger family, who are Jewish. Are you suggesting that the New York Times is biased in its treatment of the question of Zionism, Israel's existence, the United States' relationship with the Arab world? I will have to put all the articles
of the New York Times written on this subject and wrote a conclusion. You can put this to the computer and it will answer you. What you're saying is that, yes, you do believe. Well, let's wait for the answer of the computer. Washington Post. The same. The networks. Yes. I must say you are speaking with your characteristic candor. The Shah of Iran, 1976. Did you notice how nervous he was? On CBS News, he was nervous because of what he was saying. What happened to the Shah of Iran? 1979, he was removed. The revolution. What happens when you challenge the regime? They have a revolution. That's what we've been talking about. You go up against the system, you have a revolution. So Iran had a revolution. They had the revolution because of that interview on CBS News. They made a decision. He's got to go. He challenged us. He dared to out us. I'm going to tell you what's going on right now. Now, I'm directing this to YouTube because my staff just notified me while that video was playing that YouTube is suppressing our feed right now. We've been dealing with problems with YouTube recently. And they're shadow banning us right now. We typically have 1,000 people watching the live feed. Right now we have 12. Okay. Typically we'll have anywhere from 8 to 15, 20,000 people who will watch the video on YouTube after it's posted for a video on demand. We'll see tomorrow what the numbers are. But right now they are suppressing True News. Who owns YouTube? Do your homework. Find out who owns YouTube. Follow the trail. Powerful. جناب دکتر بفهمید. خواهش میکنم زنده باشید. دکتر جان قبل از اینکه شما بگی من یه مطلبی بگم. حالا این ملیجکان منوچ ساچمچی هم یکوجونو برای گوشوارهایی که توی اون استدیو تو اون اتاق بغل اول میرم بعد میرم پشت دوربین، حالا برید بگید محمد رضا شاه پهلوی یهود ستیز بود و مزدور جمهوری اسلامی بود. این کلاغ الان میاد میگه یک کلاغ در میگردی هست بفرم آقا. این شاه چهل دو سال پیش این صحبتو کرده. بله، اینا همونطوری که فرمودین نامشون شده انجمن برادران و نمیدونم انجمن برادران زیرزمین، حالا دیگه بقیهش بماند. اون زیرزمین شهرت جهانی پیدا کرد با بزرگواری شما دوستان. و ببینید دکتر جان آ گردن من دیگه، این دیگه گردن من جان کمالپور نمیفته عزیز من. اینا نه آقا، این عمل میخ اسلام را در سرزمین کفر رو کردن و منوچ انجام میده. متأ یکی از اون بدبختایی که توی اون استدیو اون اتاق بغل گیر افتاده بود که اون خانم معروف اومد دید و درگیری و فلان و حرفا، اینو به ما گفت، ما هم به قول یارو گفتنی اومدیم مطرحش کردیم، اسنادش هم هست. حالا هرچی اونجا بچه متولد بشه اونم گردن ما ایداده میاد. بالاخره این لو دادن افشاگری پیرامون انجمن زیرزمین رو شما خب اینو دکتر جان بگید این افشاگریش، نگید اون عملایی که اونجا اتفاق میفته اونم گردن افشا... فردا اونجا یه تریدی آدم میاد بیرون، حالا همه مدعی میشن. ما حد اکثر گردن بگیریم پول شیر خوششونو گردن بگیریم، ولی دیگه منشامیر تصمیم گرفته یا بهتره بگیم منوچهر ساچمچی به گمانم با منوچهر ساچمچی با نام جعلی منشه امیر فکر کنم میخواد لشکر درست کنه یه هنگی میخواد را بندازه. اعتمالاً از اتاق خواب استدیو بالاخره بتونه اگر یه لشکر ران اندازه یه هنگ را انداخته. من باور بفرمایید از هیچ کسی به اندازه این مزدور موساد یعنی منوچهر ساچمچی با نام جعلی منشه امیر تا به این اندازه بیزار نیستم، به دلیلی که از سر تا پا آلوده به ایران ستیزی است. دروغ، دیو دروغ چنان در تن و روانش رخنه کرده باور نمی کنید. یکی از کسانی است که به راستی متخصص آمیخته کردن راست و دروغ با هم دیگه است. یک
جرثومه‌ای به تمام معناست که من امروز به بخشای از سخنانش خواهم پرداخت. ببینید همیانان گرامی، کدوان کمالپور گرامی فرمودند که کسی پیرامون اون مسئله هممیهن ما که شوربختانه پس از 6 بار که به خاطر نوشیدن نوشیدنی‌های الکلی بازداشت شده بود، جریمه شده بود، شلاق خورده بود، پس از 6 بار حکم اعدام دادن و کشته شد. شگفت زده نشید. ما ببینید، ما نباید از یک سوراخ 10 بار گزیده بشیم. اگر ما پس از سیلی خوردن از اسلامگراها و پس پوزش میخوام پس گردنی خوردن از اسلامگراها رفتیم قرآن رو باز کردیم، خوندیم نوشته های اسلامی رو، خوندیم توضیح المسائل ها رو خوندیم، ببینیم که این بلا از کجا داره سر ما میاد و ریشه این رفتار از کجاست. خب چه اشکال داره شما ببینید برخی از همیهنان من چه ما چرا تصمیم گرفتیم که این کار رو بکنیم؟ دیدیم کار رو مافیای صهیونیست به ویژه اون بازوی پارسی دانش، چون من حساب همیهنان یهودیمون رو از اون مزدوران موساد و شاباکو نمیدونم این چیزها جدا میکنم، اونها مشتی مزدورند، مزدور ایران ستیزند که زبان پارسی میدانند، که برای نهادهای امنیتی اسرائیل کار میکنند و سر تا به پا ایران ستیز هستند، که به درستی هم دوستان نام عره و اورو شمسی کورو موشی کورو از این چیزها روشون گذاشتن، و اینها یا اون افراد دیگه. ببینید من نشست پیش هم گفتم، برنامه پیش، دقیقا به سبک شبکه های تلویزیونی جمهوری اسلامی که پنجشنبه شبها دعای کمیل و ندبه و چه میدونم زیارت عاشورا و از این چیزها میذاره، اینا هم دقیقا شنبه روز آدینه تلاش میکنن و استرس دارن، دست و پاشون میلرزه که نکنه وارد روز یک شنبه بشن، برنامه شون رو زود تمام میکنن که به شب نکشه و دیگه وارد حریم روز شنبه نشون، و روزهای آدینه تفسیر تورات و تلمود دارن. تو اون پیام اسرائیل یک ملای یهودی به نام هاراف پرتو رو میارن، یه مش خوز اولاد اونجا سرهم میکنه که من امروز برای شما اگر این بخشی از اینا رو من برای شما بخوانم شما شگفت زده خواهید شد. انگار اسلام و مسلمین، اونایی که نوشتن متنای توضیح المسائل های اسلامی و یا کتاب های اسلامی رو، انگار رفتن تلمود رو باز کردن، از رو تلمود مطلب نوشتن. و من تا اونجایی که برسیم امروز برای شما این مطالب رو مطرح خواهیم کرد. هممیهنان ما، ببینید دل ما به درد، دل هر ایرانی میهن پرستی به درد میاد. جمهوری اسلامی محکوم به رفتن، این پیام تاریخه و به دست ملت ایران باید انجام بشه. اما قرار نیست که یک هممیهن ما از بغل اسلامگرایی در بیاد بره خودشو بندازه تو بغل صهیونیستا و سینه چاک صهیونیسم و اسرائیل بشود که قرآن فرزند تورات و تلمود است و محمد هم شاگرد مکتب موسی بوده است. امروز اینا رو به شما تا اونجایی که برسیم نشان خواهیم داد. قرار نیست از بغل ملای شیعه در بیاد هم میهن ما بره خودشو بندازه تو بغل ملای یهودی، که اینا هیچ در انسان ستیزی با هم مسابقه هم گذاشتن. هم میهن من، ما نباید از شلیک تیر از سوی یک بیگانه به خاک کشورمان خوشحال بشویم. این روش ایران دوستی نیست. در نشست پیشین هم گفتم هر یه تیکه جایی که دو تا آجر رو هم گذاشته شده، این متعلق به ملت ایرانه. جمهوری اسلامی باید برود و میرود و به دست ملت ایران، نه با نیروی خارجی، نه با همسویی با بیگانه‌ای که قصد تجزیه ایران یا بیگانگانی که خواست تجزیه ایران و یورش نظامی به ایران و کشتار ایرانیان و به راه انداختن جنگ درونی در ایران رو دارن. این ایران پرستی نیست، این ایران ستیزی است. همیهنان گرامی، شما ببینید زمان شاهنشاه، زمان دولت شاهنشاهی پیش از شورش 57، همیهنان یهودی ما رو بر پایه اون باورهای مذهبیشون فریب میدادن و میبردن به اسرائیل، که زیاد هم نتونستن، موفق نبودن، ولی همون تعدادی که رفتن به اسرائیل گذرنامه هاشون ازشون گرفتن و که نتونن برگردن، چون میدونستن بلند میشن از یه ایران آباد بلند میشن میرن توی ویرانه ای که به برخیشون هم در ابتدا چند ماه چادر میدادن، بعد تو چادر میموندن، بعد بهشون خونه داده میشد، که امروز اینو به شما با سند و مدرک نشان خواهیم داد. بعدم رفتن تو اسرائیل، دیدن چون یهودی خاورمیانه
اونجا شهروند درجه دو حساب میشن. اصلا خیلی هاشون میخواستن به ایران برگردن، ولی دولت اسرائیل، نهادهای امنیتی، گذرنامه شاهنشاهی رو از اینا میگرفتن که اینا نتونن به ایران برگردن. اینا رو گروگان گرفته بودن. آیا تو این رادیو تلویزیون های فکستنی صهیونیستی پارسی زبان در اسرائیل این چیزها رو به شما میگن؟ نه. هاراف پرتو باید بیاد بشینه تو رادیو پیام اسرائیل شروع کنه ادونای الوهیم نمیدونم و بقیهش راجع به تفسیر تورات و تلمود بکنه، یا تو اون رادیو ران، رادیو گوشواره باید بیان روز آدینه بشینن تفسیر تورات و تلمود بکنن. شابات شالوم، شابات شالوم. اصلا شگفت انگیزه. شما ببینید اصلا من یکی دو بار این برنامه‌های این رادیو ران که همه مزدوران موسادن و شاگردان منوچهر ساچمچی با نام جلی منش امیر هستن، دیدم اصلا استرس داره اون مجری، اون مجری استرس داره. فامیلش هم امرانیه، از فامیله آقای حسن روحانی هم هست حتما. خیلی جالب، آقای روحانی فامیلش حسن روحانیه، بعد برادرش فریدونه، خانواده عموش و اینا هم همه امرانی هن. پسرش هم فامیلش از روحانی دوباره برگردونده به فامیل اصلیشون مثل که امرانیه، یعنی تبدیل به امرانی کرده. حالا به هر روی دیدم استرس داره که ما سریع باید برنامه تموم بشه وارد نمیدونم حریم شنبه نشیم. چند ببینید بعد از اینکه برنامه‌ای که با انجام دادیم دو سه هفته پیش تو این رادیو پیام اسرائیل، اینا اومدن اعتراض کردن و ناراحت بودن که چرا این موارد توی برنامه پرداخته شده و اعلام کردن شما حق ندارید ما رو با عرب‌های کثیف مقایسه بکنید و با مسلمونا. بذارید از همینجا من به شما هشدار بدم، آقای کامران، خانم پریسا، شما حق توهین کردن به دست کم 3 میلیون ایرانی عرب زبان رو ندارید. این کثافتکاری های موسادی و شاباکی و نمیدونم اینا رو جمعشون کنید. ما به شما اجازه نمیدیم بین ملت ایران تفرقه بندازید. عرب های ایران، ایرانیان عرب زبان بخش مهمی از پیکره ملت ایران هستند. 8000 جان باخته و چند هزار مفقود الاثر و جانباز دادن در جنگ عراق با ایران. همزبانانشون به یک زبان سخن میگفتن. همزبانانشون از عراق به ایران یورش آورده بودن. رفتن در کنار بقیه ملت ایران در برابر عربهای عراق ایستادن و از سرزمین مقدسشون ایران دفاع کردن. ولی امثال شما و امثال اون کامران که از به عرب زبانهای ایران میگوید عربهای کثیف، که کثیف خودش از پوزش میخواهم و کثیف اون مغزشه و اون شیوه صهیونیستی تفکرشه، هم میهنان عرب زبان ما 8000 جان باخته دادن، 8000 شهید در راه ایران. ولی امثال شماها در این رادیو پیام اسرائیل و اون رادیو ران و رادیو پیام اسرائیل و رادیو پیام پارس اسرائیل پوزش میخوام، رادیو پارس اسرائیل که این کامران و پریسا اونجا، شما هیچ کدومتون حاضر نیستید یک خراش به خاطر ایران رو تنتون بیفته. شما از ترس اینکه بعضیاتون که اعتقاد ندارید، برخیتونم که حالا بهانه میتراشید که ما جامون اینجا تو اسرائیل خیلی هم سفت و محکم نیست، که دروغ میگویید. شما دارین با این نهادهای امنیتی اسرائیل همکاری میکنید و با این هشدار رو برای بار آخر به شما میدم، به شما اجازه نمیدیم در کنار جمهوری اسلامی و دولت اسرائیل و نهادهای امنیتی اسرائیلی پیچ و مهره های همبستگی ملت ایران رو شل بکنید. من از همین جا به شما این هشدار رو میدم، چه در رادیو ران که برای میآید و تبلیغ کردستان بزرگ میکند، یا رادیو پیام اسرائیل یا رادیو پارس اسرائیل، از همین جا این هشدار رو به شما میدم. دستتون رو بیشتر از این برای ملت ایران اکنون در این برنامه نمیخوام رو بکنم. این هشدار رو به شما دادم و بار پایانیتون باشه که به یکی از تیرهای ایرانی در برنامه‌تون توهین میکنید. شما دقیقا خطتون خط ادی کوهن از بلند پایگان موساد و مسئول میز تجزیه خوزستانه، که من در سه شنبه این رو با ده ها سند و مدرک به بینندگان گرامی نشان خواهم داد. کدبان کمالپور گرامی، در پاسخ به ببینید در پاسخ به اون پرسشایی که شما فرمودید، گروه فرتورای هفت رو میشه لطفا نشون بدین و آغاز به خواندن بکنید؟ بله، سپاسگزار شما خواهم شد. بله دوستان، نوشته اسرائیل به فارسی
مردی در مشهد به جرم نوشیدن مشروب اعدام شد. این جمله حتی اگر 100 بار خوانده شود قابل درک نیست، اما تحت حکومت آیت الله ها این یک واقعیت است. خب فرتور بعدی هم که صفر تسنیه بخش 22، بخش 22 از آیه 18 تا آیه 23، این رو توی اون فرتور رو من رنگی کردم روی اون همیانان ببینم که کنارش هم نوشتم بچه کشی و این بخش بچه کشی است و این رو شما میتونید از رو بخونید براتون واضح یا من بله بله من الان بزرگ کردم که دوستانم در تصویر کامل ببینن. بله صفر تسنیه بخش 22 صفحه 307 اینجا نوشته دوستان اگر کسی را پسری سرکش و فتنه انگیز باشد که سخن پدر و سخن مادر خود را گوش ندهد و هرچند او را تأدیب نمایند یعنی ادب بکنند ایشان را نشنود، پدر و مادرش او را گرفته نزد مشایخ شهرش به دروازه محلش بیاورند و به مشایخ شهرش گویند این پسر ما سرکش و فتنه انگیز است، سخن ما را نمی شنود و مصرف و میگسار است. پس جمیع اهل شهرش او را به سنگسار کنند تا بمیرد. پس بدی را از میان خود دور کرده و تمامی اسرائیل چون بشنوند خواهند ترسید. و اگر کسی گناهی را که مستلزم موت است کرده باشد و کشته شود و او را به دار کشیده باشی بدنش در شب بردار نماند، او را البته در همان روز دفن کن، زیرا آنکه بردار آویخته شود ملعون خدا است تا زمینی را که یهوه خدایت را به ملکیت میدهد نجس نسازی. یعنی بدن اونی که اعدام میشه نجسه. بدبخت گناهش این بوده که مصرف یعنی ریخت و پاش میکرده و عیاشی میکرده و میگسار یعنی نوشیدن، اهل نوشیدنی بوده، خیلی نوشیدنی نوش شراب مینوشیده، بردن بیرون سنگسارش کردن. حالا خودتون قضاوت بکنی این قانون اسلامی ریشه در این تورات قدیمی تر از قرآن دست کم 1000 سال آیا داره یا نداره؟ هیچ چیزی در این برنامه ها همیهنان گرامی بدون سند و مدرک به شما گفته نمیشه، این رو از یاد نبرید. ما شما رو فریب نمیدیم، تمام گفته هایی که در این برنامه ها گفته میشه همه با سند و مدرکه. شماره بعدی هم اعتراض مثل که کرده بودن به شما که این نجس بودن یا حرام بودن پول خرید و فروش سگ و یا کثیف بودن سگ اسلام این رو از تورات گرفته، این رو هم به شما اعتراض کرده بودن. اگه میشه اون فرتورهای بعدی رو هم نشون بدید. بله سپاس کنم. نوشته اصلاحات نیوز محمد عبادی زاده امام جمعه بندرعباس پول خرید و فروش سگ حرام است. بله حالا بعدیش صفر تسنیه باب 24 اگر واضح نیست بفرمایید من بخونم. نه این تصویر رو بزرگ میکنم قشنگ دوستان بتونن خودشونم قشنگ بخونن. نوشته اینجایی که قرمز شده آی دکتر قشنگ بله. کاری کردن که ببینید اجرت فاحشه و قیمت سگ را برای هیچ نذری به خانه یهوه خدایت میاور، زیرا که این هر دو نزد یهوه خدایت مکروه است. بله یعنی حالا اون فاحشش که حالا بماند، چون اینا هر موقع گیر میاوردن فاحشه ها رو سنگسار میکردن میکشتن، ولی خب میگه قیمت سگ یعنی چی؟ یعنی قیمت پولی که از راه خرید و فروش سگ به دست اومده یا فروش دیگه به درسترش فروش سگه، این رو نباید نذر کار دینی بکنی یا به معبد بیاری نذر معبد بکنی، چون این پولا مکروهه و حرامه. و پایینش هم که نوشته به یهودی بدون سود و ربا قرض بده ولی به غیر یهودی حتما از غیر یهودی ربا بگیر. حالا یه بخش دیگه اون فرتورهای بعدی رو لطف میکنید که ما نشون بدیم. بله خب فرتور بعدی پایگاه اطلاع رسانی دفتر مرجع عالی قدر آقای سید علی حسینی سیستانی
من پوزش میخوام فقط یه مطلبی رو بگم. اینو من به عنوان منبع آوردیم، این مواردی که ما نشون میدیم مورد تایید ما نیست، این اشخاص، این افراد، آیت الله از دید ما آیت الله سیستانی با خاخام ها هیچ فرقی نمیکنه. دقیقاً احکام خرید و فروش مسئله 2059 چقدر مسئله دارن اینا. شخص کاسب سزاوار است احکام خرید و فروش در موارد محل ابتلا را یاد بگیرد، بلکه چنانچه بگرد. من پوزش میخوام اگه میشه فاکتور بعدی اونجایی که قرمز شده رو بخونید سپاسگزار میشه. اوکی. معاملات حرام مسئله 2063. معاملات حرام بسیار است، از آن جمله این موارد است: اول، خرید و فروش مشروبات مسکر و سگ غیر شکاری و خوک و همچنین مردار نجس. خب دیدیم دیگه، اینم از اینجا. فرتور بعدی لطفا. نماینده ولی فقیه در استان هرمزگان و امام جمعه بندرعباس: پول خرید و فروش سگ حرام است. در صورت بروز اختلاف بین خریدار و فروشنده، فروشنده سگ محاکم قضایی به دعوای آنها رسیدگی نخواهند کرد. به علاوه نظر مقام احمق رهبری هم همین بوده. بله. خب دیدید دیگه دوستان، خودتون تشخیص بدین این قانون اسلامی ریشش داشت کجاست در تورات. یکی از دوستان هم خواهش کرده بود یه مطلبی رو در برنامه پیشین بهش اشاره شده بود، خواستن که این دقیقا نشون داده بشه کجای تورات آمده. و ما اگر قرار باشه ببینید، این کتاب تورات جلوی منه، این 1388 صفحه است، ما بخوایم اینو بخونیم یه 20 تا بررسی تا برنامه لازمه. خب به خاطر همین اینو اگه امکان داره شما بزرگواری بکنید نشون بدید. یه قانون ازدواج بوده، چون ازدواج های قوانین ازدواج و طلاق اینا در این میان اینها بسیار وحشتناکه. یه قانونی که اگه مردی میمیره باید زنشو بدن به برادرش، و یکی دیگه هم اگه دو تا مرد یهودی با هم دعوا میکنن زن یکشون وارد اون دعوا بشه دستش به آلت مرد رو به رو بخوره، چه بلایی سرش میاد. پوزش میخوام، واقعا خنده داره اینا. شما اینو در نظر بگیرید، اینا تازه بخشی از این قوانین امروز رعایت نمیشه، چون اعتقاد دارن پرستشگاه سلیمان که خراب شده، بعضی از این قانونا از حیز انتفاع افتاده، یعنی دیگه اجرا نمیشه، ولی به محض که معبد رو میسازن تمام اینا باید اجرا بشه. شما ببینید چه افتضاحی به بار خواهد آمد. میشه خواهش کنم اینو بخونید؟ دکتر مراد پوزش میخوام. دکتر مراد، یعنی این مطالبی که الان دوستان دکتر مراد داره میگه، این همون کتابیه که آقای منوچهر ساچمچی بهش افتخار میکنه و ایمان داره که بهترین کتاب روی کره زمین و کرات خاکی و کهکشان ها همین کتابه، درسته؟ بله بله، اتفاقا ایشون حتی نه تنها تورات یا که چون عهد عتیق یا تنخ پنج بخشش میشه، پنج بخش آغازینش میشه تورات، 33 بخششه، که اعتقاد دارن این پنج بخش، اینا ما همه رو که داریم فعلا امروز خوندیم، جلسه پیش خوندیم، اینا یعنی وحی خدا به موسی، وحی یهوه به موسی، یا وحی الوهیم به موسی. آیا این داستان اوورده شدن اسم یهوه در این تورات چیه که این دوستان بعضیا میگن که این تحریف شده و نوشته یهودیان نیست و نوشته مسیحیان؟ من نمیدونم ایشون اونی که به شما گفتن احتمالاً مسلمون بودن یا یهودی بودن، چون مسلمونا اعتقاد دارن تورات تعریف شده. یهودی ها میگن وحی آسمانیه و دست نخورده و سالم و کامل رسیده به ما. این جمهوری اسلامی و مسلمونا که میگن تورات تعریف شده. ایشون چه کاره بوده؟ چی بوده، مسلمون یا یهودی؟ هیچی ادامه ندید، فقط سگ تو روی شهروز. بفرمایید دکتر جان. ببخشید دکتر مراد، یه صحبت شما کردی راجع به کامران و پریسا، یکی از دوستان دارم متوجه نشد جریان چی. اگه میشه لطفاً یه خلاصه کوتاه توضیح بدید که اون جریان چی بود و خواهش میکنم. ببینید، پس از برنامه‌ای که ما سه هفته پیش انجام دادیم درباره صهیونیسم، منشأ امیر یا همون منوچهر ساچمچی، اینا بهشون برخورده بود که ما تو برنامه گفتیم اینا مثل خانم جلسه‌ای و آقا جلسه‌ای تو ایران و شبکه‌های جمهوری اسلامی
که پنجشنبه شبا دای ندبه و کمیل و اینا دارن، این حضرات هم جمعه شبا برنامه خواندن و دعا و تورات و تلمود و از این چیزا دارن، این شبکه‌های جمهوری اسلامی میمونن. بهشون برخورده بود، اومدن اعلام کردن، نام ما رو نیوردن ولی خطابشون مشخص بود به ماست، اعلام کردن که شما حق ندارید، یعنی به ما هشدار دادن که شما حق ندارید ما رو با عرب‌های کثیف و مسلمونا مقایسه بکنید. من هم از اونجایی که خوزستانی ام و با هم میهنان عرب زبان بزرگ شدم و حتی اگه خوزستانی هم نبودم تعصب همه ملت ایران رو دارم، چه از مشهدش تا تبریزش، چه از زاهدانش تا اهوازش، من ناراحت شدم دیدم اینا واقعا هم آلوده به همون اندیشه نژاد برترن که توی تورات اومده و خودشون نژاد برتر میدانن، خودشون رو بالاتر از همه میدانن، اعتقاد دارن غیر یهودیان کثیف و نجسن و اعتقاد دارن که خدا سه نمونه آدم آفریده، یه گروه آدم اصلی هن که خدا یا یهوه از روح خودش در اینها دمیده که اینها از نسل آدم و حوان و نژاد برترن، گروه دوم جانوران دوم